سلاف شب باش تماشاوانên hêja hevanno îşev şevekî taybet e em dixwazin hevpeyvînekî çêbikin bi bavê rojîn Kabayîşê re kek Nîzametdîn Kabayîş re em pêşî ji we lêborîn dixwazin ji ber çend deqe 20 deqe em derên ketine ji ber meseleyên teknîkî li Bakurê Kurdistanê şert û mercên înternetê û cîhazan hinek zehmetî çêbû lê di dawiya dawiyê de me xwe gihand mîvanê xwe Nîzametdîn Kabayîş hevalê me Ronî Ruha jî li vê derê ye. Ronî merheba ji te re jî. Niha ez û te em îro bernameyekî pêşkêş dikin mijara me Rojîn Kabayîş e. Cînayetekî hovane ye. Em hema mîvanê xwe nedin sêklandin. Ez dixwazim bername hinekî tu bibî. Ez dixwazim hinekî tu pirsan zêdetir bipirsî. Em lêborîn dixwazin ji ber Em te pirsan bipirsin heta em karin bi zimanekî zelal da ku xalê Nîzametdîn jî bi Kurdiya me fehm bike xwe biyênî lewra bira kesên me gudarî bikin em ê heta karin bi Kurdiya kefesî biaxivin. Kurdiya civakî, Kurdiya herî hêsan îro mexseda me niyeta me ew e em însana bide fehmkirin. Derdê me û Kurdiya zehmet tune ye. Xalê Nîzametdîn Kabayîş merheba bi xêratî. Merhaba serçava hûn jî bi xêr hatine. Êku me gudarî jî dikin em silav û hurmetê xwe ji temam yera dişînin. Beriya her tiştî beriya her tiştî em ji were saxî silametiyê sersaxiyê dixwazin. Serçavê min sağ bin. Xwedê rehma xalkêça me bike. Rojîn me dît ev tam sal û du me hin. Em şev û roj hema bi vê meselê radibin rûdinên. Mesele kengê bû ez ji we re bêjim. Ez hema gotinê ji te re bihêlim. Mesele 24 îlonê şeva 24 îlonê ye. 27 îlonê jî xebera da 27 îlonê ye. Rast e. Tam 18 rojan ji me tu însanekî xeber ji rojînê negirt paşê di dawiyê de hate dîtin. Tu rêçekî berbiçav li ser bedena wî tune bû. Tenê derdora stûyê wî li ser bedena wî hin îşaret hebûn reş û mor bibû. Ez hema gotinê dîrek ji xalê Nîzametdîn re bihêlim. Niha çawa bû hûn rojane bi rojînê re her roj hûn di tekîlê de bûn bi telefonê em zanin pêşî te çû bi destê xwe teslîmê yurdê kir te teslîmê zanîngehê kir. Paşê hema ji wê derê tu ji me re dest pê bike. Mesele çawa pêş ket? Mesele üniversite qazanmış kirbû, öğrenci bû û kêfa wê jî ji xwendina wê re pir dihat û min jî gureva xwe ya bavêtiyê pêra kir ez temamê seviyê xwe ji xwe hez dikim. Min got kî bixwayne ez ê we bidim xwendinê. Karê min karekî giran bû jî dîsa ez karê xwe memnûn bûm. Min digot bira zarokê min gedê min cilê en xweşkî jan ez bidim li wan kirinê xwarina en xweşkî jî ez bidim wan bi çi memnûn dibin min dixwast ez bi wî şeklê wan memnûn bikim û min bi destê xwe ji Diyarbekir ji Amedê wî bir û çû wanê teslîmê üniversite û yurdê kir. Tevê ku em nava bexçeyê üniversitê jî geriyan wisa yanî meriv wextê sebiyê xwe becîkî xerîb dilê meriva dişewite me vîdyokî kişand diya wî got ji min re bişînî ez merak dikim oxula wê çawa ye ciyê wê çawa ye me got temam. En son wextê ku min teslîmê yurdê kir yurd jî ji xwe di nava bexçeyê üniversitê de ye destê xwe ji min re leqand wisa min jî vîdyokî kişand bi kêf bi eşq û çû yurda xwe ji wê dihayê din elba ketim ez çûm otoxara Wanê li otoxarê jî carka din dîsa lê geriya min got rojîna min tu çi dikî çawanî dûrma te çawa ye got baba ez wayê dolaba xwe û eşyayê xwe kincê xwe dûz dikim got siqintî tune min got ez jî wayê li otoxarê me got ser çavar ya teveklî be baba. Son xeberdana wê ev bû hêna jî wê dengê ez dibim qey hêna jî digot min de yanî kezeba me şewitandin kezeba me peritandin. Di nava sê roya da ez hatim li ba ketim sê rojî çûbû oxulê di nava sê roya da qêzik ji nava destê wan hinda bû di nava üniversitê da tevek awqa qemere hene tevek awqa güvenlik hene ji ber we min got hinda bû dewamlî ez diçim wanê û têmê min ji rektor pirsî ji emniyetê dipirsim ji stewcîlixê dipirsim ka çi hat serê vê keçikê çi bû jê çima vê dosya hat vî halê çima zelal nabe em çiqa van tişta van pirsa dikin tişkî zelal nadin destê me em yanî pir zêde
او كبونا دلي مش شوتيه ام ديك ناكل دلال نابر جخال نظامتی خواستم بپرسم جبر که 24 مهی یعنی روژین بریه 27 مهی جی اواری روژین جی قامپا خود درد که جبر که او جی یکمین جاره وکد هر باجاره کیوانه دخوازه هر بر بحری والحاصل از بارو بخچه بهوانه بارو بخچه بهوانه اری لجم هوالك يعني لجم كسك جنك دمين او يك كسك دو اولا كدايه او هر دو اودا كده بهبرا راست كتن بله دنار سيرو جيدا يعني va buyara buye تشتكي عجيبه يعني روجا سيا دما خالي نظاماتين ودگاره 27 مهي روجين بردانه واري ونداد به او كچا ويرا ما او ويرا دما او كچ ورا كتيكي هون بوي فيزيكا بروجين را دما كتيكي نگوت هيش تكيا ويرا هي هون ويرا تشتك داوستند تشتك يعني تكيا ويرا هي او کچکا کل اودا ویل جمعی راد که و دشب سه شواجی به هفرا لوی را کتنه به هفرا چونا و قله به هفرا لیورده لیه مکانه نان خارنه حجده رویا وقت کندای بو عمل دو آوه بون ماسه میرا آیری بون پیرکا آیری بون دیاوی خالتیاوی اقربای ملوه بون مچقاش مدورا را گو مگو براوی کچکی وره آکل اودای به هفرا را کتنه براوره دیاوی را آخافتنه که کامورال روژین چوابیه اون سه رویال جمع راکتنه مکرو نکر اوجی وان مدوره اوقل ندیشتن و دا بولوی داره جاره بهانه کی درد خستن یا گو نخوشه یا گو چیه ایزنه شخوه چاقه اوقل اینا نوه بو یعنی ورنجی که نو وره اوقل هر ایزنه چه هنا سه رو چار رو بره اوقل و بو افکه چه کندا بیه ون خودی در نکتنه احمال وان پرنچم کی جبروی جرت اشتراد بون انگل داتن خوددان لوی پلیس لوی بون واندگی خونت کرد او لوی داره دیکمیش بون سه حب مدورا دابون لوی تدقوقی گراولین سانکی چقا غستجی و قمراجی داتن دگو ام چکمه بکن براوی اولای زلال ببه وانا ندیشتن دگو گره کس نه نوا بخشی یونیورسیتی گره کس نه لوا چکمه نکه یا چما تنایدی دجار سه جارا منو وان مشهر کرد وان یاشریه مهبون داتن دگو پشکی ساکین به صبرلی به جماعت گوتن بگو وان مدورا حالی نظامتی سبب اخلاق دشت یعنی دلم ما مستم امبری در باس بیا کلام آخره اف کچیک جوکیه لوکیه یعنی جان ولاتی اف کسا به روزینه را سه روزان مایه و هم دبیچه ریوبریه یعنی یونتما یونیورسیتی زانینگه نهایلن ندیشتون غیر تکفیکی لوکیه جوکیه اف کچک وقتا که روژین لوی بو دیاوی خوشکی روژین را که خبر دادن وی چاقه دگو کچکی گوتیا اجماردینه ما اجابه پاشه که وقت هندا بو وانا جمارا گوتن نجماردینه گوش حکاریه دبا کش حکاریه بجی یا جی دکش کرن چونکه یونیورسیته او یورت او قل یعنی احمال وان پرن جبر وان احمالا جبر تشترا دبون انگل ندخواستن کم کچکی را با آخفن کش باید تشت زلال ببه تب بون انگل ام بوی کچکی را جی مهودیتنه نکر حجده روی عمل ویل دوی آوه مان اوان مدورا ساده وان ارتمنه داتن لوی یانلش رید دان برمد گو روژین آتیل وارونشت یا روژین دوارا کریه خاره روژین تلفونه خدانیه برا مچقا جوان را گو ون چما وان یانش یورمات کن که ام پیشی هرن مبسا قمراسی مزکن 4 رو قدیه بوی شکل هیا 4 رو قدیه هنا نو اندا بو بوی شکل تشت یانش مراد گوتن رو کی هرسا منات مگو از گره هرم رکتورلغه مبسا قمراسی گوداری بکم چه به امه ببینن ازو لا آپ خو و برای خو اوی مدوری کمدگو ای سر گوانلخچی های اوجی سرو کیوانه او بخوشی به مره هات ای که دبید به یا ساقه امنیت وره ای بغیده یا امنیت وایل وای هر دو پولیس وایل وانا دگی خونه کن چما نایلیم گو از اوی کت نودو پولیس هات کت آرامه گو امجا بیراز ساکین اول گو بسکنه ساکین بگو همه بدن گوداری کرنه ملوان مبسا قمراسی ها مذکر تشتیک مید بود تبیانش دکت یعنی پر زیده در واجید کن حشاجوه او ایک مگوداریت کن برا قصوری مزنه کن هر سامپریات تلو ماد بن پر دروات کرویا از بوی را هیچ بوم مگو تجار کی دنیجی نلور بسکنه و نه علاقه مبکم چت کن علاقه منکی کچکا منون داویه جیگرامت شوته مال مبسا قمراسی ها مذکر ذهب مبسا قمراسی ها هم دقیقان کجبویا در باس آدنه دبه
سیل کرنه دمد و اسنی دا کاکی روژین را بیا وانا سیل کرنه قمر کو تلفن روژین جلوه دیدن عین لوه استقامت مزد که او یاجی حبکی جی سیاه بیاز کرنه و اوا کل قارشی جی دیتا مزد که اکادنه جی اونملی اجوی راجی گوتن بیا بوزغه مگو گرنتیا بیا جی نشانه بدن گویا ناشغله بوزغه ملوه جی دیسا مشرف کرد اوا کرد پلیس هاتن مساکین لشترمیش کردن یعنی چه بیه دنوا یورده دا دنوا انیورسیته دا بیه یورد جی دنوا بخچه انیورسیته دا بخچه وی پرمازنه حیا کج یورده مربوط چه دوه آوه دورا 305 متر مسافه ویه یعنی کی برای داجی کو وقتی کتچه داخل میشه چند حب قمره بیه لا حلفی باد که فقط وان قمره کل دوه آوه نه داخل میشه وان قمره نبیه دوان دا گرنتی تنن و حب کجی کل تلفون آوه مزد که استقامت آوی او یاجی سیاه بیاز کرنه رنگی و رش کرنه ایسان ناسنا با که تلفون آواوی که کیوی وانا دانیلوی که دجه باید بیا مالا مشوتی و آواوی نیوی کربون وانا وقتی که از چون لسر ماسه بون قرقل بون من دید آگرف که زبام کرد یعنی سبب مرنا ویجی انیورسیته و یورت بونه سبب از جوان شکایت چیمه ملسر وان دعواجی وکریه سبب وی پشتنا به کچکیجی یورت و انیورسیته و رکتورن اوانا گره جذاب خون مش جمهوریت باشتا و جیسی راجی گوتیه مل انقره جی باقان راجی مگو بود جرأت چما انقره یعنی آجی کی پرمازنه به میدان کشاندنه ایجا چاقای کو کچکیجی دینش خو آجیاوی پروگرام بو و آجیجی دقات کردن سر ما گران کردن یک جار گوتن انتحار کردن یا چما وند بین انتحار کردن اوی کچکام چما انتحار کرد سبب کی ارتداد تنه معروف اولاد خو نزانه کتش کی هبونا اوی کچکام من جوال خراب گوتا اویش خوش که خویت بنیا خراب گوتا خود 2 سال آراوانه آراوی و کچکام من بنیاوی 2 سال آراوانه لجم هورات کتن به هورات قبطیان ده شغلیان تشکی اونه اجوی راجی بگوتانا یعنی تشکی ده ارتدا تنه یا تشکی که به انتحار کرده دلیل کی قانت کی مگو نشانه مدن از قبول کن یتکیلی الوی داره وانه پر اصرار دکرن بسر مدا پر زیده هاتن مگو مقام وارا از سایغی دوی میشکم اما شخصیت وارا گوا و حقیقی جامعه دا یانش خبر دارن گونه و بکن استی خود اون بجن انتحار کریه از قارشیلق بدم و از مجادله خوب کم من حتی به پاشیه مجادله خوب کریه ازش کسیجی چکرمیش نابم از کسیجی ناترسم مگو چه جزاش ما تی براوره از اوه مجادله بکم حتی قربان قاتلا بینی دیتن چونکی بیلیه که ویا جنایته نه ایش انتحاره و برای آنه جلوه در جیه که تلفن های دانی نلوه او جنه بلیه که تلفن دانی نلوه چونکی ابوقاتا تشکی پر حاجما گو تمو بسا قمراسی گوداری که مگو هره ساعتش چنده حتی چنده مگو انسون 75 دقیقه بوره که گشتیه نزوه بلگی و حتی نهام گوداری که گو پاکی تویا گوداری که گو بلکی دیگه که شوه دا 2 شوه دا انه که انسان برای تلفن دانی بلوه او جی آقل قبول دکه یعنی قمره تبل بنه گویا خسته قارشترمیش کردن کسی جوان را دنگ خونه کرد یکی جزای ندوان حبکی انسان جیناش گره و ناتیا آبتنه چونکی وان هر دو نوبت چیا سوجلینه او شبکه چکنه چیه یورده چما و خبر ندامه چما و خبر ندا قرقوله چما دیازداده و یخلمه نکرد احمال وان پرن و دپای راجی کوه دین جی ایجا لسر انتحار پرسکنین ایلاکی و تلفن ها بر آوه دینه چیه خواهدی ها یا چما خواه بجا آوه و عینی بلگه دا بدیانا سر چعبا مبگوتا اوجی بلکی 24 کیلومتر جو انیورسیته آف ترس آوه و دا ناچه یعنی 24 کیلومتر دور حاتا دیتنه مگو 18 رویا ون با علی قوب ترا و بوتا گریان و گو مسونر جیازی جه چانا قلعه آنیه سرکلی گازی مد کرن هم چون بنه چادروان خریطه نشان مدان گوه ما اوقا آراما کریه 20 کیلومتر الویالی 20 کیلومتر الویالی 15 کیلومتر الویالی دواملی علی خوب ترجیدگاری ها حتی ویاجیش مرا گوتن روی 80 بو گولا امه مزگین کی بدن تا گوه ما وی بلگی نزیلوا تب ما آراما کر روژی ناتا دیتنه ایشالله به ایزنا خواده امه وی ساق ببینن وی کلمه خوشی گوتن جاد پایرا که هاد دیتنه او چاد گوتن ویالی ترس آقنتیا آلی چارپانا قاداسی و مولا قاسمه ویدا آویدا تشکی نابه گودیسا همه آراما بکن اولویجی تب آراما کرن ایجا که وقتی ویدین ایجا وان کلمه خور باخستن به وره خو به اوینه خو ایجا دوین اولا بلر بلکی چوبه ویدا بلکی لا اول میور مگو اولا بلر لا نابه اف دوسیا بو اولا بلر لا دوسیاسی یعنی تب اصا تشتی وان کیمانی و
به افدرسن ورا و به تشتا بافتخن و ما ازمیش کرن ایجا انسون و سالو و دمای ایجا پاش دوسیا کینو هات جا عدلی تپه دوسیا هات ابوقاتا طالب کرگو ام دخوازن وان هر دو دنا برا تثبیت بکن لکی در وجودا روژیناتیا دیتنه وند بیجن بولاش رزقی جورته آتلانی نه لدست کسا مذکر بون حتی اوچا ایجا دوجی راپورا کادنه درکت گو 134 کسا مذکر نه بولاش رزقی جورته آتلانی بولاش یعنی درکن اکوی بلند کرنا آمبولانس دانی نه آنی نه عدلی به خسته یعنی 134 حبا چوبه بلند کرد هلانی دانی ای کلوه بون تفکی ای شبالی هرچی مره مجید دنا توا مذکرن ازارو که ما مذکرن گو اشلش میشنویه بلی یکی اوان هر دو دنا تثبیت بون دو وجود آویدا کی جا بلگه از ویا نکارم بجم جدوه منای بلی یعنی ویا قتل عام کرنه و ضرار دانه و کچکی به او که ظلم کامازن و قتل کرنه هاتیا کشتن ایجا زلال ناکن ناخوازن کبیجن یعنی عجبا اوان انسانا کینه چنه نه نسینه چما و دوسیات وی حال مویاج جمهوریت باش و جسی را هنا درو بریجی گو اجوانه هاتم دوام لیجی اربیجم مجباقان راجی گو دبی و امتخابتن خباتا و حتی الکوه بیاره و جمارا گو حتی دمسه ما صبر بکن ایارتش دلال بوی چاقید گوتن هنا تلفونه کی نکارن لترکیه تلفونه بکن ادبم چما و تلفونه روژین و نکریه بلکه تشکیل دا تثبیت به کیپرا تلفون شاندن اسپانیا گرگ لویدری لی کولین سرور بده بیشه لیبلی ماموسته و خالی نظامتی نزدی بخیلی تشتی گرین اف دما دبیچه اف اوتوپسی دبه لویدری اف باور دکن رکتور لسره راسته بله او رکتور و ملکی آمر والی وانا جاب کاری رکتور لسر چیه و همان دمیجی تشتی دیسا من نوچه دا خوند در دورین ستوی روژینی تو هنک درباد بینه هنک تشتک شم بویه رش بویه بله تکانش مرا هم کیوا مثلا رکتور وکه چما رکتور لوی دری ورن سر دبیش اوتوپسیا ویه و همان دمی لوی دری تو کتش بی داکو دربل در دورین ستوی روژینی هنن تو هنک کیوی کانش مرا وکه او یا یعنی دوی دا او شب رکتور شبا پر آنی سرخو از کتم فرقه چنکی هناج مولا قاسم آنی بون دست به اوتوپسی نکر بون شخو من نبرن لوی داره نیشت نظر مولا قاسم من اویالامیش کرن برن امنیت پاشش امنیت جی که لوی پی حسیم مگو من ببین شونا روژین از سون کس خیزا خو ببینم و از دست یونیگی ماچ کم هنا اوتوپسی بکن من ویاج وان را گو مگو ایلا گره از ببینم هنا ام چون لوی داره رکتور وان جی لوی داره بون دمکا وانا بریا من چوبون کتبون اندر مذکر بون و در کتبون د پایوان را ایجا از چون مبرم ده باب ملیم گرفته بو دستم گرفته بو نیشتن که از یعنی مگو از دست اونگی پاچ کم سون کس از کچکا خود خوازم ببینم گو هنا اوتوپسی نکرنه برا ایزا دست تچه نبت فنالاش میش بیم گو تمام لی فقط جلوه کنجه حتی دیار را کربون ایکو ما گودارید کن برا قصوری ما ببورین خوشکی ما دیه ما گودارید کن کنجه روژینه بلن کربون حتی ورا پشتاوه خانت کرد در پیزی پشتاوه و ابو مویاب چاوه خودی و اشترا بیجم گاوا کو انسان کی دا آویدا بخنقه آود که وز که مروا وجودا مرف شش میشت به او یا جیت نبو بدن آویجی وکی دن تشکی نبو یعنی لگور آوان گرک آوان جلاتا بپرد یعنی آوان دگو حجدارود آویدا مایه دبنه آویدا سرکلمیش بیاد شد ملاقاس میرا درکت یا بوره خو یعنی وانا اصا ویدر میشت کرن کنجه ویجی تشکی نبون نقط یابون چونکی کد بنی آویدا با تایوان کنجا هجدارود آویدا مانه کنجا بودم که تنها وجود اوی بوزن میش بانا بمعسیاب حیوانات اب مانه سر چابی وی ایلاکی تشکی اکران و یاجی تنبو دبنه قرکاوی داجی پامبو دانی بون سر جوی کدما از نبینم لفقط ویجی داویه وقتی که اوتوپسی قدیا دکتر کش طرف مدا چوبو مویشیان موکالت اما بدانایی که من قبول کرد وانجی قبول کرد دکتر چو حیا پاشید اوتوپسی داما لسر بوغاز آوه دکتر دبه کی به دستا مداخله کرنه
yemek borusya ve çatlamış kirne demel derva müdahale kirne patsan ne hina birine dönne deve ave kubejin vay ave da xanıkiye doktor ev savcı lüet Kevin havudu doktor deve vay zarar dani yapkın dosya ev jî deve na acı çuki da acı bebeki xoda ev sorunu heye pişek madat ki osaya deve vay aylavi vaj aylavi bepirsin o ahire uya deve deri da dosya da nefsinin bine qirkave ku zarar dani ki dosya da resmi olarak yazılıye o da ağ cigara ve da jî aftine ev jî resmi olarak yazılıye jiber ku ser dosya gizlilik heye gizlilik dana ser dosya avukat nikarin van tişta açık bikin bibêjin îja wextê ku ez di dosyayê da tişkî dibînim ez car carê diçim wanê tême şuna avukata barobaş qaniya ev ê Amedê jî bi me re tenê Diyarbekir em diçin wanê ez jî bi wan re min sêwa diçim 19 carek em diçin tenê dosya gava kısım kısım dixwayînin lê ku ez çi bibînim ez tême di medyayê da di televizyona da dibêjim ew jî heye û li ser atletê rojînê sawcî bi xwe viya ji me re got xwayîn heye ku feqet em tespît nakin got neqlekî dinê ku hûn werin em tespît kin em ê viya jî ji we re bêjin 15 dora 20 roya keta arê carka dinê em dîsa çûn tevê avukata li wanê em çûn ba sawcî me bi xwe got got te ji me re got xwayîn li ser atletê ve viya xwayîna çi ye li ser atletê rojîn got viya jî me tespît kiriye got xwayîna ne xwayîna rojîn e got eva pîrekekî a jinekî dinê ye tespît bûye ku a pîrek ne amêra ve xwayînî viya jî tê çi fehmê belliyekî yani zirarê dane vê keçikê ecêba ew jin biya aracî xwayîna wê çi ye çawa li wê ketiye ewan her du dena çima li ser wicûda wê ne çima vana tespît nakin heta mij savcî ra jî got min got wan her du dena we belî bûn bulaş nine ew bulaşî berteref bû 134 heva kesinleşmiş bû mezekirine li gora êwan nine belliye viya cinayete min benda çine min çima disekinin min enî ji ra vî kelimê got got ji ena pêda hûn ê çi xebatî bikin got tu dibêjî çi bêje em yas kin li wê gorê bira dilê tevkevecî sawciyê ku vê paşê hatiye enkî ji êdinê ra piçkî baş e îşallah ev ê tişkî dexe bû diheb sawcî de giş dibin hem Cumhuriyet Başsavcısî de giş bû hem sawciyê normal jî de giş bû di sawcî de giş bûn di sawciyê dinê ana gurev dikin got em ê her tişt bikin got hûn bêjin çi di aqilê me de ve çi di aqilê we de ve ji me re bêjin em bi hev re vî tiştê bikin got ez viya dixwazim her du dena kî bin wana qatilê rojînê ne eger ew wan qatîla bibînin û cezayê herî giran çi be eger ew ceza bidin wan û ev ê di doya jî min viya dîsa jî ra got min got her du dena ê mêran e ayrî ayrî li ser bedena wê winê di unîversîtê da çi qasa mêr hene hûn ê li dena teveka mêzekin midûr dibe rektor dibe wan güvenlikçiyê ku li wê nobetê digirin li êwan teva mêzekin û ê mala Qasimiyê jî û bardexjî kuyê jî min got bir her du gund jî yanîş fehm nekin gereka bê mêzekin çunkî duê bilgê de olay biye û cansîz bedena wê jî li mala Qasimê hatiye dîtin 18 roya jî nexanê bû piştî 18 roya hatiye dîtin piştî ku dena hene gere tespît bibin wan her du dena niha vê derê da tiştên skandalîk hene skandal yani îbretin tiştê ku mirov red dike mirov nikare qebûl bike tu weke bav li gorî xwe mesela tu çiyan tespîtan dikî tu dibêjî keça min xwe intihar nekiriye xwe nekuştiye yani xuyaya li ber evan e yani bedenê avê de bimîne 18 roja halê wê bedenê çi dibe kincî wî çi dibin beden çawa xira dibe mesela tu bi vî halê xwe tu fehm dikî ji van mesela tu ne tib uzmanî û ne jî tiştê wisa beriya niha hatiye serê te tu çawa bi xwe tespît ama ew qasa pisporên meselê hene uzmanên meselê hene çima fehm nakin ku veya ne intihar e veya cinayetekî ye pir vekirî ye napirsa min ev e ev ciyê yurdê û ev ê unîversîtê tu ji ber îhmalê giliyê wan dikî yan tu dibêjî muheqeq di cinayetê de tiliya wan heye vana du tiştên ji hev judan e tiştê erî ku ez zanim kesin ve kesin ew di nava unîversîtê de derkeve çunkî öğrenciya na ez öğrenciya nakimê texmîn nakim ku öğrenciya vî tiştê kiribe lê feqet ev ê ku li wê derê güvenliqin nobetê digirin dewriyê digerînin ew dibe ku ew bin dibe ku rektor be dibe ku wan midûrê li wê bin wan öğretmena bin ez ji vana pir şibelemîş dibim loma rektor pir midaxlet dike çunkî öğrencî
یورشات کن اترما علمیت کن چه جوان را به انگل دبی گره پایلاشمانه که یک یورشانه که بکی رنجی چه دخوازن دبیجن که احوالا بچیه تمام مقام دولتی چما خودی الوی دعوه در ناکبه یعنی اوجی زانن لتمامی جیا از هر تجوانا را تک تک دبیجن زانن خنادنه که خو خام لیت خنه چوا وکا که مرف تشکی زانه با و مرف گوی خو کرب که چاوه وناتیه گرتن قد تشکی دی خط ناگرن سرکلی ازو عباقات امتچن جوان را دبیجن ساوجی را دبین اواب کن ویاب کن گره و اواب کرا دوام لی امتشتا جوان را دبیجن لی بله تشتی که ام دبیجن جی جوان تشتا چاره یا کاوی ناینن جی تشتی که تینن جی تب زوره تب گوتنه عباقات ما و از جوان را دچم بسیو ام گوی خود دنه ام دبیجن دوسیه دوای یازی کریه دنفسی نه داخل جگره و دا آفتنه بلیه بیا زراره دانه کچکی لدربا یا جی دنبا وی حجده روی دا چند رود آویدا مایا اف کچک چند رو ساغ مایا دا عدلی تپه دا وان تثبیتا تنه کرنه ام وان سوریا جی جوان دا پرسن جواب وان هنه ناتنه گوه که جواب وان سوریا ورن پر سوریا هنه دبیرا مدا پرتنه وان حقوقچیا تفزانن تشتکی دیجی قناغن içindeki lavra دبی اوان lavra ya gava cevabı uyvere او aynı bir saat dertxe belliye çünkü دبی قناغن içindeki lavralar او ya tespit ke çan rod aveda maya çan rosaq maya dnava hujda roida tev dertte او jî dertte o dağ cigara ve da şu aftına dosyada belliye 83 hab numune ji bedanawi girtine مش سوجرا گو مگو جوان 83 حب نمونه ایلا کی پرتشته هنه او درکبن آچغیه عدلی تک چما وان سوریا جواب وان ناشینه سادجا آوان هر دو دناها جبرو مهکی برشیان او یا درکت ایدنه بلی بو عباقات ما بارویا آمده اونای ترن اجبرا حرمت و سلاوه خوشوانات شینم به مجادله وان و او وانه و مجادله رب عالم و ایمجی خود قوت دامن خود جسارت دامن جوی خاطر وی کچکا گنج من مجادله کر ایشالا باذن خدا و هر تش درکه و آچغی که امتا بهبرار حت ببن اشتکی بیجی بپرسن کچکی کرم که بله بشه نه حواله که بیجه روژا کو روژین واندا بو لدردور قیدن هگسه قیدن اتسه هنه انسان کو تلفنی قصه کرنه الواندارا را گریانه گلو هاتن تثبیت کرن کینه کی در واسپیوی دری را گش کفشه ج قید تلفن جواب بیاد نه جواب ندانم اویاجی ابوقات مزودا خواستنه ویتشته هتسابن کی جواب از باشن زانم بشم جواب وانا اینا ناتنه گره ورن جواب وانا او شف کیلو دره بیا نزی تلفن روزین کیه بیا تلفن کیلو سینیال ده باز استاسیونی دار الماجرا بین یعنی وانا گره تب بینه کرنه وان تشتا ابوقات ما جساوجی خواستیه اما جواب تنالورتی جوابا ناشینن تشتكيدن خالي نظاماتين اسبرسكم يعني جلسبيك دا ام جي ويش بويري في اولاي ام شوبينن تشتي خويا يعني ريكتور اول دا باواكي دو پازه سلبي گرتن ادن جي اميت چاوا تفدگر يعني تشتي نها امسرا شروع بكن ام زانن باواكي دولت خازه ريفبرين دولت يك لواني خاصن سر بگره و مثلا بچوش که ببه و وقت انتحاری تا برای خدا تشکر تا مجادله کرد تقول که من با انتحار نکرد که خلاص ولی حاصل امیت روژا اولی امیت چوابو لبو تفکر دورانش امیت بشتا و چوابو ورا چوابو خوش روژا اول دا امنیت سادجه نوا آوه آراما کرد مجوان را پرگو مگو لا آپه مگو تن برای مگو و نوا آوه تب مذکر 7-8 رو 10 رو آره را در باس بوم مسیوات چون شنوان مگوهای دیوال نوا آوه مذکر تشکی و ندی که ایجاوان گندا مذکن جی اوچرم هنه نوال هنه برا اسکریه وره اسکریه الوای ترلی نه اون کارش موشی اسکر بخوازن اون کارش بیتلیسه بخوازن اون کارش حکاریه بخوازن گوه که هر ولایت که 500 حب اسکر وره قوم پیلا ابجار که بدم پیشیا خو ام بجن دوی اوچگن دا 5-6 حب گند هنه آلوان گندام مذکرنا بلکی لجی کی یاد بودروما دا یاد چیاتیا دا یاد خانی متروک دا خرابه دا بلکی اینه که
بربه دست وان دا ما به نویرن تسلیم جیب کن او یا جی نکرن او جی جمرا بو حسرتا کی مازن سادجه گرانیا خودان سر آوه چون دهات نو آوه آرامات کرن ما ایرو 20 کیلومتر آرامات کریا ما ایرو 5 کیلومتر لویالی کریا وان خریطه نشان مددان تشکیل تنبو حتی رو کی حتی قولیا بچوچک دبنه آوه دا دیبون آنی نشان مدان گویا آروژین آنا مگونا پشت که قولیا بدیتنه چوا اجانسز بدن ندیتن جهاز آنی بون بنه آوه 105 متر فرایی 105 متر ویالی وان بوتا آرامات کردن تشکیل ندیتن 24 کیلومتر چما دور خط دیتن یعنی وانا تفسوری اشارتینه تفجی دلیلن تثبیتن ارتیا که بیا جنایت حجدار و پاشه چما اوقا دور هاتا دیتنه سوالك رکتور جی شبالیه رکتور جی معرفوی جمولا قاسم ویدا گندکیه برایوی لایبریوی پسمامیوی لوی گنده هنه دبا کو سریب گیجا وانجی اویالو ما دبا انگل چونکی شبه مازن هنه تشتی کو رکتور اوقت که مداغلت که دبا انگل نایله دلیل بینی دیتنه جناوا انیورسیتی نایله کوی کچکی خبر بده حتی وزوستان امچون لوی داری لسر چی من تو ازو دیا روژین رونشتن اورنجی هاتن دورا ما ده حبجه پردگریان مجوان را گو کچم دون تشکی زانن جمارا بیجن ونجی بینا روژینن جمارا ببین یاردمجی ببین آلیکاری گو به ترکی گو امجا بس قونشتا بزی اوقل دا تاجاقلار گو کام خبر دن ای مج اوقلی جی بابن و ای ما بدن دیسپلینی چونکی تمام یارا گوتنا گره ون کس خبر ندن لسر روژینی و دوسیا روژینی یا ساقدانین کل هندره اوقلی کس خبر جبوی مرنا روژینی مجلس داخست کلینک یعنی آراشترمایک چه ببه اف چربو چوا بو در حق ویدا تونک آگاهی کانه بد مجبر که تشتی ام زانن اویاجی یعنی ام پر پیخمگین بون تمامی پارتیا مساعده دا هر دو پارتی مازن وانا آق پارتی و مهپی قبول نکرن یعنی قبول بکرن سر یعنی مرنا روژینی اکیب مازن باتانا مجادله بکرن آراشترما بکرن او دهازو باتا دیتن خاطی وانا نیشتن چما قبول نکر و سوال نکرش کسی آق پارتی بطایبتی که کردستان آنان قری اونج دگرن و دارن گلک جم پارتیا و سوال نکر نگو سوال چه؟ سوال کرن مجبقان را گو او آراشترمیش بکن گو گرکنی واندا یا پلیور مگود مجلسی دا تشکی آوا بیه امپر پیخمگین بون گو اوندان بی سغنتی یوختر بوی شکل جواب دا یعنی وانا بیلیه که ناخوازن در که و دیمه سرید گیجه وان که ادن نوا انیورسیتی دا که آدام وانش خور رکتور جی آدام وانه یکی جمرا گو ویا خو حاضرت که او دنما پیشیا مکوره اوی رکتوری او ببا ایچیشلر باقانی ایجا انا که اوابو و رازیل و رسوا کرد نابت تشکیش کسی بینا که تشکیش چونکی گنجه کی 21 سالی و اورنجی مروابا باوی 380 کیلومتر دور بینه تسلیم مرواب که اویا دبو کچاوی گره لی مقاطع در کتا گره بقاسم مجادله نکراجیش چاریه کامن مجادله بکرا ایرو او قاتل روژین باتا دیتنه چونکی مجادله ناکه تام ترسیوی دلیل که ابنجی قرارت میشت که اورنجی ها را دبه انگل کس پی خبر ندند بی گنده کلا که های من جرا جوان مدورا را گو مگول مولا قاسم گنده کلا که جوانجی بپرسن منهنکی انسان آناست کن قد ایزاکی تنه قد تشکی تنه و قد تشکی نکریه اون چما ناپرسن جوارا مراخنه یک روکی تلفن منکریه بشخص خود نگوتیه که آیله چه آجی دکشینه یا چقا کار دایمیش که وای که چقا هوندا کنه با من هوندا بیه از عرض خوشوان بخوازم از حال خاطر وان پرسم نا تعزیه جی حتی سه مکتا آره کم التلفزیون دا پریا آویت من خطای ویگو هینا مساعده جاب من وان خواسته بو گوت بو برا مساعده بکه استم تعزیه سه مد آره را چیه توری چیه تنی چیه تا گره وقت سر اول نکر وقتی که جنازه با آمبولانس هات ت انسان بونای تا گره وقت یا انسانتیه بکرا ت مقام عرباسیا خسوار بونای تبدا پیشیا آمبولانس تباتا تبگوتا از هر ما دیاربکر آمده سرمزل جی و وقتی ما فاتحه خوشی ای بخوانده لبا کتاب چونو هر کسی بگوتا عفرم حلال با ویا گره که خویا انسانتی آنی جی چما بلدیه و باشقان جوی داری برید که
جوانه برد کهون دان پیشی آمبولانس کت پیشی آمبولانس قلتغه رونشت هات آمده لوی داره جنازه دفن کرن روکی جی لورمان فتح خواند چخوا خوشک چون کیک نظامتی وانا حساب من نکرن قیمت ندان من هم حق خلوان حلال ناک از مجادله خوشی بکم اجوان شکایت شی ایمه دیزده تو دبیجی دو دوزگر نو هاتنه وظیفه دار کرن ساوجی تزه هاتنه بله ایدی نها دوسیا دو دستی وانده اما بندرن که اوی مینا بری تب بگرن یان حقیقتا او بن یعنی درست بن اوی بخوازم به مسئله اشکره اونا حلال حاضر تشتی که درو بری مپره هفدیتن کرده و عباقات عمل باری بون خوش هات نشان دانه دکا گوتنه کد بیجن بینا گوتنه خو بکن ایشالله اوی اولای چزمیش ببه اوی قاتل بینی دیتنه جمعه سوزه کدامن گو به ایزنا خواده کچا میجی خوشکا میجی که وی فعل کرده اما وان بگرن برا جزای انگران چه به اوی بکشاندنه اشتا کو اشتت پرسن ها بله گلو ملت مچ قاس خودی لدعوی درکت لته درکت لروجینی درکت جبر کو مثلا روجینی تنی مسئله کنه پر مسئله دنجی چی بونه بریانها اگر عینی جورو پیوژی و دیسا چی ببین اگر ملت ما خودی لیدر نکه تو هلوستا ملت ما چه واد بینی تافری وان حرکت وان خودی درکتن وان لدعوی تو بس بینی تو چه واد بینی خودی درکتن وان به شکل بود سری اولی یعنی سه مد آره را در باس بو همه بجه از بتنی بو من مجادله خود کرد اکچوم جیا مثلا نارینی جی هبو اما مثلا نارینی جی هنه کی سیاه مثلا نارینی هبو از ورم سرویجی یعنی اوجی سابقی 8 سالی بو دلی ما پربویجی شوتیش بویجی از گریام اکچوم لوی داریم گذارم و مسئله جی تعقیب کم اوجبوی کچکا خوشی اکچوم لوی بر عدلیه من اسیان کرد یعنی اوجی سابقی 8 سالی نکو یعنی دنیا ده خطا هری مازن چه به اوی سابیه کربجی مرن نکشتن مر توقات جی شغلام جی لوان سابیه وسان آخه اکوی کربن اوجی وجدان سزن مرحمت سزن دین سزن کتاب سزن هر کی کربه کید به برابه yani acı ki permazın bu evici erojinci o başka cedinci ekvan katli amatkin gere ceza mazın çıba gere devlet bedava belki kerem ki tatişki persimiş birak پر مسئله هنه کو چاپمنی مدیا هایجی تونه پر مسئله هنه سروانتی گرتن و شرطینه ای روژین دیسا درکت پیش aynı bu medyatik tabii هلوستا ملت ما تو چه واد بیان ملت ما خودی آنها باشه خودی لیدرد که به یا گو گلیستان دو خوش کتبیرا من اوجی آمده بو گلیستان دو خو لمنظر انیورسیتاسیه لتونجلی اویاجی هندا بو 5 ساله هنه نایدیتنه هنه دیتن اویاجی ارتها ترانینه ایکو بو سبب اوجی لای امنیت مدوری کی بو و تو جزا کشی نخواد از ایجا ورم سر مسئله که تگو ملت ما چوایه سر اول جبرکو باش نکت بو مدیای هنک انسان پروژهش خود نظام بود چه بیا روژین لکو اوابیا چوابیا نظام بود کو ایجا لبر عدلیه و اسیان مکر قیرین دا قرکا من ادنه ابوقات تبلوه کتبون شریط درزه دابون که آشکلاما بکرانا مذکر کس بحث ناکه و فوتراف روژین بمرابو از درکتم ارتاوان مگو تمام نارینجی کچکا میا قیزا میا اما اویاجی قیزا میا جبونا اویاجی تشکی بیجن قمر اوجی تبلیه بون تلفزیون لوی بون مگو ویا چو لونیورسیته آتوندا کرنه قتل کرن و به وی شکل و افسه میا در باست به از تنه مجادلت که مگو ما ترسن تمام انیورسیته یورت آ دولته اما وی کچکی جی دولته بیاجی اولاده و لسروی دا ادنه خلق ما پروژه فهم کرن و آیفلان میشون و وی پاشجی که وی راپور هات یورش مازن چه بون هم آمده هم لوانه هر دو شهر پر یورش پر مازن چه بون دویات فرق ادامه و لانقره استانبول ازمیر اسکشهیر پر شهر یعنی یورش چه بون خودی درکتن یعنی لماردین اشتابجم لورفای مسافر ما پرچنو تینه آنا بله ها تونکی مصرفین اوقاتان هنه هندچن تین مصرفی و ام ویدیو دلوه تماشید کن شرطن
دباره قزنشکردن حیات جی پر زحمت محقق و دف جی ایشی برده جبر و مسئله اون اداره خود چید کن یعنی کسی کو کارسازی ما انسان ما ای خودی لو در کبن هنه ده مسئله اکونومیک ده پروژه هبون تکلیف کرن من گو مادی دورمیاتتنه هم تخوازن هم دستک بدن تا یاردم بکن مگو از یاردمات کسی مادی قونسنده از پره کسی قبول ناکم پروژه تکلیف کرن مگو نا 8 ماه از هر دو گده خو مدفش ایش بردا 8 ماه هم قنه شغلی ساده جمع پای و دعوت شنو داتن پشته 8 ماه هم هر دو گده خو را مگو لا ون هرن ون بشغلن اما جار جای دا بشغلن اون کارن میکی شغلین بیسترو شغلین لباکه بنور مالی بوی شکل مشخا مصرف خو قارشیلاش میشت کرد مالا و وان آقا خلق ما یعنی ای آمده جی اقربای ما جی پر تکلیف کرن من ساده جا ای اقربای خو دینکی جیادا قبول کرد هدیه کی تشکی خاری کی بانیانا بگو وکی دنه از ای کسی قبول ناکم امش خواب حکم خو مجادله خو بکن و بویا و یعنی جا اروپا جی پر تلفن اجماد هاتن ایش آدمی بنا زنگینی وان یعنی ای کرده ما ها کرمانجی ما کرن تکلیف کرن پر اصرار کرن مگونا مگو تشتی کون ددن من پری کون ددن من و جما یاردم بکن جمع فقیرتر انسان هنه بدنوان از دار حتم من ویاجی هر زمان گو تیجوان را از دیسا جید بجم ایک تکلیفات کن هدبیم جمع فقیرتر انسان هنه بدنوان داجی چتره داجی اون تی خودم خیر دبن چکی از نه پر زیده فقیرم و نه پر زنگینم جی از یعنی اداره خود کم چوابه از خو ادارت کم بله خالی نظامتین یکمین از بازم رکتوری ام ناوی وانی ام هر کس دیبیش رکتور ام ناوی وی زانه بن یک جبرگت راتی که بن قیدا آد داجی ام چی جنین کرد کچین کرد لباکورین کردستانی لکردستانی ام دمک که دریج یا بدهان کچی کرد یا خوا انتحار کرن یا هاتن کشتن ام داوی لید نرن همی یا uzman çavuşa ya polise velhasıl ev kavkirên memurên devletinin و خویا ایجوان مثلا روجینی داشتی به هوا سری تیگرتن لورا از دخواستم کسک تاینا وی چه بود چونکه اویجی گرین ببه یعنی جی پولیسان جی ریوبرین پولیسان جی امیت مدوران لوی دردونی آن جی مدورین زانینگه یه زانین انیورستا وانی کسک تاینا وان چه بود و وانا لیستا وان گرتنن لوی دریده خباتک هیه و ناوی رکتور چیه ناوی وی رکتوری چیه وانا ما پرسی لی فقط برسوا ما راست راست نادن دبی نا کسی که جور داره چوبه تاینا خو برباجی مردنای وان مذاکریه ما تعقیبا وان کریه هنه کچه چونه تاینی وان داگش بونه از ویا زانم لی فقط و جاره داویه جی و دا جاره بری جی مشتاوجی را گو ما گو گرکا لدنای وان جی مذاکر هرچی دنای میرا گره به مذاکر نه چونکی معرف پرشبالی دبه بنا کو پچکی برگو اجی دوی düşünce دامه یا عسکریه یا پولیسن او یا جی وان کلوه داره خبتن یا جی مروه رکتورن وانا معرف شباله میشت بیان ناوی رکتور چیه جکویه؟ ناوی وی حمدالله شلویه او جی خلق وانه حمدالله شلوی عشیرات وان هیا عشیرات که ارحالده بچوکه من پرسی پرزیده مازن عشیرات وان مازن نه لی ج قضا وانه او به تورپیلی جی کتیه و ایشی من ویاجی تثبیت کرد ما پرسی یعنی بخواندن خو او به بیلگیا خو زانبون خو نبیه رکتورا پر دوسیه انا دست ابوقاتا دایه او جی جبر کو گیزلیلخ یاساق لسری هیا نکارن آچق بکن نکارن دمدیه دا بجنوه دوسیه دا بیایه بعد تشتی کو وقت اتچم ابوان دادم خواندنه کل بر متخواینن از خودم کلا کان جانا لدوسیای مزه دکم تشتی کو از دوسیای دا چه ببینم اتمر بیجم مگو تو خوازی برا جزاجی بدن من و چه جوانته برا تقصیر نکن چما دبن سببا یعنی کشتنا روژینه چما گیزلغه دن سره چش موت شیرن چما من آچق ناکن و نوه گیزلغش در دوسیای نادن علانینه و اوا یک جی اویا تا اقلی من اوان سی دیه کد اوتوپسیه دا 8 ساعت اوتوپسیه دوام کرد یا 7 بو یا 8 بو چونکی او چقشم باشتره من نبو از آنم ششا دا آنین حتی دو شوه دوام کرد اوتوپسیه 16 هب سی دی هنه
جوان سیدیا جی هنکی جیل ارته تنانه و اوه یک جی دبن چزق بیه ویا گرنتیاوی خراکنه یعنی سیدی ایرو تکنیک چما سیدی تیچیت میش کرنه چما من مقاطع در نکتنه دیمه که ویا جی بیله رخ کرنه سیدی دناوا ظرفه دایه و اوقات تکنیکه نه چما چیت میش به ایجا وای ابو خاتم ویا جی خواستنه گرکا وی سیدیا که چیز میش ببه گره ویا بینن تعدیلی تپیدا اصیلی بی هوا گره یک آدنش بی بخوازن و مهکیه به ویا وان سیدیا نه اکو کیمانی نه گره سر وان تمام کن او چیز میش بیه گره او جواره هناناتی حتی مدوجی پرسی گو هناناتی پروژه خازم و شیرن بنجل بکن و قاپات کن وان گوش خو ویا فقیره و تشکی نزانه کسی ویتنایه وان او چخشها حساب خو اساکر وان yetkiliye lüvederi, rektör be, vali be, edine be, pavradgeriyan digotin kesi viyatine emeşha ve dosya ve bir şekilde kapat kin eme bejin intihar kiriye ey kapat be. Wan şaş sadîset usa hesabı xul baxut kir. Wan digo eme kapat kin. Ama nizan bul ku deve baltal kever xistin o tamamı insan meji destek danme yardımcı bun. Tamamı medyacı kuzana çiye medyacı dedi ki tamamı televizyonacı, Türkacı, Kurmancacı her tişt rastiye fهم kirin edine evjî ditin televizyonê dibêjin zilim li vê keçikê hatiye qetil kirin gere wan qatîla benê dîtin. Adaleta me hebiya, adaleta me ya heremî hebiya, adaleta Kurdan hebiya, belkî vê dozê zêdetir, zûtir dikarî bu ronî bikira. Ama ji ber ku adalet ne ameye, ji deverekî dûr tê, sewcî jî, hakim jî, insanên spor jî, ji ciyên xerîb tên, sosyolojiya me nizanin, civaka me, milletê me nas nakin, mesele çawa çêbiye nizanin. Ji bo wê dibêjim, ez tim dibêjim. Hewce pêdiviya me bi adaleta me ya heremî heye. Mesele ew e. Mixwast em li te godar bikin, tu dawê bibêjî, gilî û gazin jê te me xwast em godar bikin. û ev kanala te ye, televizyona te ye, tu kengê bixwazî, tiştekî tu bixwazî eşkere bikî, tu telefonê me dikî, tu dibêjî tiştekî teze ye dixwazim eşkere bikim û ê me jî em tim bi te re tekîlê dane. Tu kengê bixwazî eşkere dikî. Vê derê bi 10,000 însan li me sêr dikin, temaşe dikin, godar dikin. Dengê te digihêje milyonan. Em te xerîb nabînin yani rojin keçame. Mamosta xalê bu rojin tişkîhat bîra min ez xeberdana te dibirim xeberdana te bişekir heta li ser navê rojin wê çaxê belediyê gotibû xwestibû ku ew li ser navê rojin li cîkî qurumekî veke li Wanê li Amedê vekirin li Farqînê jî vekirine ser navê rojînê dengê xwe nekirin lê li Wanê di wê esnê da di pay olayê da 3-4 met pay wî ra که به بلدیه قرمکی وکره ناو روژین اول سرخستا مثلا جناو کچکی بیله قجغه گرتن والی نیشتی بو ایزن ندابو اویاجی از پر پیخمگین بوم پر دلیم شوتی مگو عجبا چما نیشتیه یعنی اوی چه ببونا سابی کی او چو اوقله اولوه داری اوا کرن پی یعنی ناو لسر قرمت خواه اوی چه ببه چما نایده بیا لدیار بکر وال سر پادقا خستنه لفارقین سر خستنه Diyarbakır tişkiğine götü çima Wanê neişt. Yani van tiştaşi yani şiye tormazının. Bamara ne yakiyet. Ji bo xalê Nîzametîn sewala xwe dawiya em bikin û pêre xatirî bixwazin. Ez dixwazim vê berê ve bîra xwe xim bîra te jî xim. Yani demê dawiya da Gulistan do ku welhasıl li Cizîrê li her deverên Kurdistanê demeke dirêjin ji hêlan taybet ji hêla uzman çavuşa da gelek jinên Kurdiya mecbûr ma xwe intihar bikin ya hatin kuştin ya wabû ya wabû. Welhasıl mesela rojîn jî em dinerin zêde wisa erê îjarê ez dixwazim weke bavekî hemîn jinên Kurd hemîn zarokên Kurd tu çi dixwaze bibêje ji gelê Kurd ra ji keçên Kurd ra ji gelê Kurd ra him ji vê mesela rojînê weke mere örnek yanî mînak bigire örnek bigire him mesela Gulistan doku ji vê hewa da mere tu çi dixwaze ji me ra bibêje ji me ji keçên me ra ji qey me ra dixwaze çi bibêje Ez viya dixwazim ez ji temamê xelkê Kurd ra hurmet û silavê xwe dişînim ez bangewazîkî li va dikim ez dibêjim kî olayî bi serê me kê de hat bi serê kîja sabiyê me de hat em temamî ji hev ra destek derkevin
او اولاد گاوا کو تشکی هات سر وی صبیه ام تا وک اولاد خو مجادله بکن براوی حقارت وی صبی بیه و عائله و آجیه دکشینه براوجی شو عائله را دستک در کردن جبو کو جار کیدنه جی وان تشتانه بن ویا جی تشکی ملبر چاوه خودیت خبرلر را دال حکاریه تشکی اصابو تمام انسان لوی اقلامیش بون حتی بکوره و بدارا لوان خستن وان اوه پیسه کو و تشتی کربون عسکر بو وانا لوی درش هفرا دستک در کتن او یا پر باش بو پر خوش بو گره اسامه رو هفرا تمامی لهرجی دستک در که از ویا کارم بویجمش خلقه خورا جملت مرا السلام و حرمت خودی سات شینم لی اولای لکو دارید ببرا ببا قیزا کید ببرا ببا گره که بوی شکل تب اخلامیش ببن حقارت ظلم وقتی لما کی هات کرنه ام تب هفرا دستک در که برا ظلم حقارت نبه یعنی دورمه اوا پر زورن گوا کو تیسر مرو پر زیده آجیه دکشینه عجیبا کچکم قتل بیه درب کرنه چما دبیجن انتحاره سبب چیه تشکی انتحاره دورته داتنه یعنی پره تشتا پره جیاجی اوابونه و بوی شکل وان دوسیه قاپات کرنه او عائله ده هندره خدا قهریه بعجیه وش خود جیه خدا سکنیه وش مدیا رجی از حرمت و سلاوه خود شینم مدیا جی تلویزیون جی کیجا تلویزیون کیجا قنال دبن برا ببن خبر دوغری گاوا بین میدان اولای بوان جی چوت میشته به وقتا که هم دادن خبرلر را اجانات چم سنبال جید کبم قنال ترکاجی کرمانجا جی کد برا ببه ده قنال دا وقت از خبر دم ساوجی بخوشی گودارید که همچون وانه جمارا گو حتی ویاج ما گو از پیرا حیفز بوم جما گو کی میکروفون دریجه برتد که تدرد کوی تلویزیونات هر جی دا آخفی مگو تابی که از باخفم جیگر همه شویتیه صبیه تبونه اقربای تبونه تیجی عنی بینام بکرا مدی کنیا ایجا چور میشه وسیه که گو از تشکی نابجم اجبوی تد بجم تو گناهی تا پر زیده و قاصه درد کوی تلویزیون اما گو از در کبم و دوام جی بکم که زبام شویتیه چنکی از دایمی شناکم گو که از نبجم تشتی که هاتیه کرنه و تشتی که کیمانیه و که چهن از تب بجم وان کیمانیه که وان که بجم یا نای حسابی دجاراجی منوی مشار کرد به درواده رابو چو اینکه ما هات مشار کرد درواده هات نوا داری مدیدی سال ما مذکر گو تشکی نوا گو همه شارجی بکن همه لحجی ورن برقه مگو اون عملی اولان شهر و کننه دی کلمه تجیزه دی مبن تخواه مقامی برقه اما از مجادله کچکا خود کم قاتل کچکا خود خوازم تلوا درال سر ترازی وای دیوار وای ده حقیه ده حرکت حقیقت چیه؟ حقیقت چیه؟ مگوی در خن میدان بله سرچاوه من باشه که نظامتین هم جه روجاوی کردستانه هم جه باشور هم جه روجلات گلک انسان ما در وی ترکیه لما تماشا کن کرده ما هشتاد پرچه کردستانه الجوانات بیجم حوالین هیجا تماشاوان نازید 27 ایلونه بو روژین کبایی شنش کواوانده بو 18 روژان خبر جناته گرتن ایرو نظامتین کبایش باوی روژین میوانه می بو برسف دا پرسین می بحثا مسئله کر چوا چی بو چوا بی عدالتی هیه دوزگر حاکم پسپور چما مسئله را پر علاقه در نابن قد خدانی نسر دوسیه جی ما اف حمی نقاش کرد حمی نبجی بقاسی کجده سمیهات ده ساعت اکی ده مرو بحثا چی دکاره بکه اوه حوالی که تماشا نکربن دکارن وگرن دسپیکا ویدیوی جه سری و تماشا بکن که یک نظامتی مالاته آوا دیسا مالا وجی آوا سری و صعبه هر چار پرچه کردستان راجی سلاب و حرمت خودشینم جه تمامی خلقا ما کردارا از سلاب خوشبر دارا شینم سر چاوه من سر من حرمت و سایغه مجوه تمام یاره هیا جه تبری خبر کلی بار سریته و سری دایکی و معلوماتی را گوشتی که مثل ساقی خازن و ایشاوه ام پار بدکن و گلی کرد پار بدکن و افجی براد تماشامان مجی دیساب بگزه اگر نجی خالی نظامتی با اف مثلا روژین خواه شه وندا بو یعنی دولت سرگرده بو ایدی وی به کدا خواه به هر صاف خواه به دل خواه او درکت کلان و سوقاق آمدی بانکر گوت چما هون سروید نخیمن
والحاصل اگر رو فرمو ببیشن إجابة باشيجي تشكرن من فيا جو نجو أنزانم هشام جانا دشوته أجبيرتكم أوه داويا باشينجي مهكي بري بوات صابي تاديت مساجيش ياندبون مگوون چتشينن بشينن اشتاديت وقت كسي ناترسم چار جارا تاديت مساجي هاتن وان ماراجي نه تركيبون حبكي جي تركيب ويجيش قاده مراش ياندبون دسي وان تجي قلابون بگو کاری وطنه اون مساج بشین او دبن بلکه اموی بدن ترساندنه که بسکنه مجادله نکه دوسیا بگیرد بگو از دیسه عنی مجادله خوب کم و قنال داجی خبر دم یورش کبن امه بکن یورش آجی امه هر نوانه جیورن امه هر انقره جیورن امه پرسا جمقام دولتی را گوتیه وانا جمقام دولتی را گوتن مگو هنا برسوناتیه یعنی گو ایشالا امه ببینن مگو عجبا اوان انسانا سرید گیجه وان قاتیلا دمکی تشکیه لوما یوسا چما ورن مساج بشینه دخوازم که دوسیا بگیرتن وانا اوسا حقارت و کفری و تشت و نزانم کشتن و بحث کن امه اواب کن مگو خط امورا مدرنه اجوان مساج وان و تدیت وان جی ناترسم یعنی از دیساج aynı şekilde مجادله جتود آلیه کی ام ناترسن روژین که چمه همین عملیاتی kesinlikle. و دمی ام ایشف بداوی بکن تشتکی تزه تشتکی نوچه ببه جکرم آخرا خبر بدمه برای رونی ام همه برنامه که آجی چه دکن امش خلکی را دبیجن مالا تیالا سرچاوا مالاواجی آوا موصله و حرمت تمامی کردستان را تشینم سرچاوه مر شته و مالبات تراجی سلام ریز ما خالی نظامتین ذاتن چو ام فازن از تیج بیده دو گوتنا بیجن و مسابقه دینین یعنی و مثلا از نفازن برگ برای خالی نظامتین هر دا کردوی نبه سوچ شد چه بیجن نه لکردستانی چی جن بنرن جنین دا یعنی چی جن ون دابونن همی تکیلیا دولت تو پلیسی وی ماموری وی خروجین وی ولا حاصل ام حمید بینه انتهى ومثلا روجيني جزات الموي هوا يعني حمي دليل الورتي هاتن وين ذاكرين حمي بخيرا خالي نظامتين يعني بابي روجيني مثلا جاري مرحلي يعني طبعا كي امنا بيجان قريدا حتى واني حركه دولتك يا اختي هي لين كسين دولتك الكردستان يا داغر كرنا الويدري او ماموري وي جنين كرد ناموسين كرد وقت طالان شوارد بينا يعني وقت طالاني دبن والحاصل مسألة رضا وشرطية ركتور مسألة رضا وشرطية مثلا أمنيتي رضا وشرطية أف دليل لو لي هن حمي راكرن خالي نظامتي يجي بدأ فقط يعني دبي شيء أف سيدين أوتوبسي حمي نهاجونه قمر الودري نظام كيشان ساعتي نخويا نظام قمر وقدري خرابية قمرين وكلنا حتى والحاصل يعني تشتكي زلال هولي هي جدس بيك دا في إشارة دولتي ريبابلين دولتي هيك الواني فسر بالله قال لك قال لك دليل رشترن عويتن لو رب سكنا خالي نظامتين بافي روجين يجي سكنا قال لك دبيتشا بقيمته جبوي كشافه شركي مذكر حوجيه لباكوري كردستاني ام تذهب في مسألة شيار بن كسين دولتي سرناوين دولتي حكم دستي واندا يدل ودري ناموسين كردجين كرد وكتالان فرد بينن حوجيه ام حميل في الشعر المقصد بيش مالا تيافا تماما بالترامه هفان نو جالكس باستكم هر هبن بهيفيا روجين خوش آزاد دم باش سلام رئيس